يۇقىرىقى لېكسىيىمىزنىڭ داۋامى. ئۈچىنچى، ئاسىيادىن تارتىپ ئوتتۇرا شەرققىچە دېڭىز يولىنى كونترول قىلىش ئۈچۈن ياپونىيە، ئامېرىكا، ئاۋسترالىيە، ھىندىستان قاتارلىق دۆلەتلەر ياردەم بېرىش، مۇھىم ئورۇندا تۇرغان شەرقىي جەنۇبىي ئاسىيا، سرى لانكا، بېنگال قولتۇقىدا دېڭىز پورتى قۇرۇش. مۇشۇ يەرگە كەلگەندە بىر سۆزنى قىستۇرۇپ قويايلى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ھازىر ئۈچ مەسىلە بويىچە ئاقسارايدا ئېچىلغان يىغىنلاردا ئۈچ مەسىلىگە مۇھاكىمىگە يىغىن چاقلىنىپتۇ. دېمەك، جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتىنى چەكلەش ۋە تاقابىل تۇرۇشنىڭ چارىسى ئىكەن. ھازىر بۇ دېڭىز ئۈستىدە كېتىۋاتىدۇ دەيلى. قۇرۇقلۇقچۇ؟ مەسىلەن، سىز دېڭىزنى چەكلىسىڭىز، ھازىر قۇرۇقلۇق. مۇستەملىكە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندىن چىقىۋاتقان، قۇرۇقلۇقتىن چىقىۋاتقان بىر يول، بىر بەلباغ سىياسىتى ھازىر ئوتتۇرا ئاسىيا كېڭىيىۋاتىدۇ. مەسىلەن، دەسلەپتە تاجىكىستاننى يۇتۇۋەتمەكچى بولۇۋاتىدۇ دەپ تۈنۈگۈن لېكسىيەمىزدە سۆزلىدۇق. ئەمدى بۇ توغرىدا ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراينىڭ بىر سىياسىتى يوقمىكىن ھە؟ بەك تەقەززا بولدۇق، ھۆرمەتلىك پىرېزىدېنت ترامپ ئەپەندى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ تۈۋرۈكى، دۆلەت مۇداپىئە مىنىستىرى جېيمىس ماتىس ۋە پىرېزىدېنتنىڭ دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى خاربېرت ماستېر يېتەكچىلىكىدە بۇ ئىستراتېگىيەلىك سىياسەت تۈزۈلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ ئەقىلدىمانلار گۇرۇپپىسىنىڭ ئەزالىرى ئۇلارنىڭ ئەنسىرەشلىرىنى چۈشەندۈرۈپ، جۇڭگو ئۆتكەن يىلى كۈزدە چاقىرغان 19-قۇرۇلتايدا 2049-يىلى دۇنيادا بىردىنبىر دەرىجىدىن تاشقىرى دۆلەت بولىدىغانلىقىنى جاكارلىدى. يېقىندا چاقىرغان 19-قۇرۇلتايدا ئۆتكەن يىلى جۇڭگو 2049-يىلىغا بارغاندا جۇڭگودا بىردىنبىر دۇنيادا، كەچۈرۈڭلار، دۇنيادا بىردىنبىر دەرىجىدىن تاشقىرى دۆلەت بولىدىغانلىقىنى جاكارلىدى. ھۆرمەتلىك جۇڭگولۇق ئەپەندىلەر، ئەتە بەلكىم مۇشۇ دەقىقىدىن كېيىن كېلىدىغان دەقىقىلەرنىڭ ھەممىسى ئاللانىڭ ئىلكىدە جۇمۇ. دىنسىز ئادەملەر قارىغۇ يوق دەۋېرىسىلەر، ئانداق 30-، 40-يىلى دەپ. ۋاقىت، زامان ئاللانىڭ ئىلكىدە. بۇ مېنىڭ سۆزۈملا ئەمەس، مەن داۋاملىق تەكىتلەپ كېلىۋاتقان ئامېرىكىلىق تارىخچى نېبېرخولدنىڭ كۆز قارىشى ھەم شۇ. جەريان، نەتىجە ئاللانىڭ ئىلكىدە. ۋاقىت ئاللانىڭ ئىلكىدە. سىز ھازىر 2049-يىلغا بارغاندا جۇڭگو دۇنيادا بىردىنبىر دەرىجىدىن تاشقىرى چوڭ دۆلەت بولىدىغانلىقىنى جاكارلىدى. بىر يول، بىر بەلباغ تەسەۋۋۇرى دەل بۇ نىشاننى ئىشقا ئاشۇرۇشنىڭ ۋاسىتىسىدۇر. دېمەك، جۇڭگو ئامېرىكا يېتەكچىلىكىدىكى دۇنيا تەرتىپىگە رەسمىي خىرىس ئېلان قىلدى، دەيدۇ ياپونىيە مەتبۇئاتى. دىققەت ۋەتەندىشىم، دېمەك، جۇڭگو ئامېرىكا قوشما شتاتلىرى يېتەكچىلىكىدىكى دۇنيا تەرتىپىگە رەسمىي خىرىس ئېلان قىلدى. جۇڭگو قاراتقان ئىنتايىن قاتتىق سىياسەت قاراشلىرى ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسى ئەكس ئەتتۈرۈلۈپلا قالماي، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگو قاراتقان ئىنتايىن قاتتىق سىياسەت قاراشلىرى ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسى ئەكس ئەتتۈرۈلۈپلا قالماي، يەنە ئامېرىكىنىڭ يەر شارى ئىستراتېگىيىسىدىمۇ ئەكس ئېتىشكە باشلىدى. كۆردىڭىزمۇ؟ بۇ يەردىكى ئايرىم سىياسەت. يەنى يەر شارى ئىستراتېگىيىسى بۇ بىر، ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسى بۇ بىر. دېمەك، ھازىر جۇڭگو قاراتقان قاتتىق سىياسەت ھەر خىل ئىستراتېگىيەلىك سىياسەتتە ئەكس ئېتىشكە باشلىدى. 2017-يىلنىڭ ئاخىرىدىن باشلاپ پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيىسى ۋە دۆلەت مۇداپىئەسى ئىستراتېگىيىسى ۋە يادرو ئاتوم قوراللىرى ۋەزىيىتى دوكلاتىنى ئېلان قىلدى. بۇنىڭدا جۇڭگو بىلەن روسىيە ھازىرقى ھالەتنى ئۆزگەرتكۈچىلەردۇر دەپ قارالدى. ھەمدە ھازىرقى تەرتىپكە تەھدىت سالغۇچى دۆلەتلەر دەپ بېكىتىلدى. چۈشەندىڭىزمۇ؟ جۇڭگو ھازىرقى ھالەتنى ئۆزگەرتكۈچى دۆلەتلەر، روسىيە ئىككىسى، ھەمدە جۇڭگو، روسىيە ھەمدە ھازىرقى ھالەتكە تەھدىت سالغۇچى دۆلەتلەر دەپ بېكىتىلدى. ئىستراتېگىيە جەھەتتە دۈشمەن دۆلەتلەر قاتارىغا قويۇلدى دېگەن سۆز. خەۋەردە شۇنداق دېيىلدى. دېمەك، شۇنداق بېكىتىلگەن ئىكەن، ئىستراتېگىيە جەھەتتە جۇڭگو بىلەن روسىيە دۈشمەن دۆلەتلەر قاتارىغا قويۇلدى، دېگەن سۆز. ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ئىچى ۋە تېشىدىكى ئىستراتېگىيىچىلەر دائىم مۇنداق ھېسابلىدى: جۇڭگوغا قاتتىق سىياسەت قاراشلىرى بىلەن مۇئامىلە قىلىش ھەرگىزمۇ سىياسەت سەۋەبلىرىدىن ئەمەس. بەلكى ئۇلار، يەنى جۇڭگولۇقلار ئۆزىدىن ھالقىپ كېتىدىغان رىقابەتچى دۆلەتلەرنىڭ ئوتتۇرىغا چىقىشىغا يول قويمىغانلىقتىن، يەنى دەرىجىدىن تاشقىرى دۆلەتنىڭ مەۋجۇتلۇق ئىقتىدارىنىڭ ئوتتۇرىغا چىقىشىغا يول قويمىغانلىقتىن، جۇڭگوغا قارىتىلغان قاتتىق سىياسەت قارىشى مەيدانى بەلگىلەندى. بۇ جۈملە تازا ساغلام ئەمەسكەن. ئامېرىكا قوشما شتاتلىرى ئەزەلدىن مۇشۇ تەرتىپنىڭ ئىگىسى بولۇپ كېلىۋاتىدۇ. يەنى جۇڭگوغا قارشى ئوتتۇرىغا چىقىدىغان قانداق دەرىجىدىن تاشقىرى دۆلەت بار؟ مەن بۇنى پەرق ئېتەلمىدىم. يا جۈملىنىڭ خاتالىقى بار ياكى مەن خاتا قىلىۋاتىمەن. ئامېرىكا ئەسلىدىن دەرىجىدىن تاشقىرى چوڭ دۆلەت سۈپىتىدە دۇنيانىڭ تەرتىپىگە ئىگىدارچىلىق، يېتەكچىلىك قىلىۋاتقان دۆلەت. دېمەك، سەن شۇنداق بىر دۆلەتنىڭ ئوتتۇرىغا چىقىشىغا يول قويماسلىق دېمەكچىمۇ؟ ياكى شۇنداق دۆلەت مەۋجۇت ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ شۇنداق سىياسەتنى ئوتتۇرىغا ئېلىپ چىقىشىغا يول قويماقچى ئەمەس دېمەكچىمۇ؟ يەنى دەرىجىدىن تاشقىرى دۆلەتنىڭ مەۋجۇتلۇق ئىقتىدارىنىڭ ئوتتۇرىغا چىقىشىغا يول قويمىغانلىقتىن، جۇڭگوغا قارىتىلغان قاتتىق سىياسەت قارىشى ئەنە شۇنداق بەلگىلەندى. بۇنداق قاراشلار ئامېرىكىنىڭ دۇنياغا ئۆزىگە خاس زومىگەرلىك قىلىدىغان تەپەككۇرىنى ئاشكارىلاپ بېرىدۇ، دەيدۇ ياپونىيە گېزىتى. ئەمما بۇنداق ئىدىيەگە ئەزەلدىن دۇنيانىڭ مەركىزى مەن دەيدىغان جۇڭگو خىرىس ئېلان قىلدى. ئامېرىكىنىڭ تەپەككۇر يولىغا، دېمەك، دۇنيانىڭ مەركىزى مەن دەپ ئۆزىنى چاغلايدىغان جۇڭگو بۈگۈن خىرىس ئېلان قىلدى. ئىنسانىيەت بىلەن ئوخشاش، دۆلەتنىڭمۇ ئۇزۇن يىللاردىن بېرى يىلتىز تارتقان تارىخىي ۋە مەدەنىيەت گېنى بولىدۇ. ئامېرىكىنىڭ دۆلەت گېنى تەسىر كۈچىنى غەربكە كېڭەيتىدىغان دۆلەت گېنىدۇر. شۇڭا ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن غەرب دۇنياسى داۋاملىق بىرلىشىپ كېلىدۇ، داۋاملىق تىلغا ئېلىنغاندا شۇنداق ئېلىنىدۇ، بۇ يەردە شۇنداق دېيىلىۋاتىدۇ. ئامېرىكا 19-ئەسىردە ھاۋاينى ئىگىلىدى. ئۇنىڭدىن كېيىن فىلىپپىنگە كىردى. 1941-يىلى ياپونىيە بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا ئۇرۇش پارتلىدى. ھازىر بۇ گېن ئىقتىدارى باش كۆتەرگەن جۇڭگو تەرىپىدىن ئويغىتىلدى. چۈشەندىڭىزمۇ؟ ھازىر ئامېرىكىنىڭ گېن ئىقتىدارى، يەنى دۇنياغا رەھبەرلىك قىلىش گېن ئىقتىدارى ياكى ئەدەپلەيدىغانلارنى ئەدەپلەپ قويۇش گېن ئىقتىدارى بۈگۈن جۇڭگولۇقلار تەرىپىدىن ئويغىتىلدى. يا جۇڭگولۇقلار ئامېرىكىنىڭ گېن ئىقتىدارىنى ئويغاتتى. جۇڭگونىڭمۇ ئۆزىگە خاس گېنى بار دۆلەت. يەنى ئۆزىنىڭ ئەتراپىغا تەسىرىنى كېڭەيتىش. بۇ جۇڭگونىڭ تارىخىدا ئەزەلدىن تارتىپ ئولپاڭ تاپشۇرۇش ۋە ئوردىنى تاۋاپ قىلىش دەپ ئاتىلىپ كەلگەن. جۇڭگو بىر يول، بىر بەلباغ تەسەۋۋۇرىنى ئىشقا ئاشۇرۇشقا جىددىي كىرىشىۋاتىدۇ. دۆلەت كۈچىنىڭ زورىيىشىغا ئەگىشىپ، ئۇنىڭ گېنى ھەم جانلىنىشقا، ئىپادىلىنىشكە باشلىدى. شۇنداق بولسىمۇ، ئامېرىكا جۇڭگو تەۋەككەلچىلىك قىلىپ، دەرھال ئۇرۇش خەتىرىگە كىرىپ، ئومۇميۈزلۈك قارشىلىشىدۇ دېگىلى بولمايدۇ. چۈنكى چاۋشيەن مەسىلىسىدە ھەر ئىككى تەرەپ ھەمكارلىشىشى كېرەك. لېكىن ئۇزۇندىن قارىغاندا، ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ گېن ئىقتىدارى توقۇنۇشى كۈچىيىدۇ. جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى سوغۇقلىشىدۇ. جىددىيلىك تولاپ تاشىدۇ. ياكى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى جىددىيلىشىدۇ بۇنىڭدىن كېيىنكى كۈنلەردە دەيدۇ. جۇڭگو بىلەن ئامېرىكىنىڭ ھەر خىل شەكىلدە بىر-بىرىگە ھۇجۇم قىلىشى ۋە بىر-بىرىدىن مۇداپىئە كۆرۈش دولقۇنى ئاسىيادىكى ھەر قايسى دۆلەتلەرگە يۈزلىنىدۇ. رايونلارغىچۇ؟ ياپونىيەمۇ بۇنىڭ سىرتىدا قالمايدۇ. ياپونىيە ھۆكۈمىتىنىڭ ئىچكى قىسمىدا مۇنداق ھېسابلايدۇ. 2017-يىلدىن باشلاپ شىنزو ئابې ھۆكۈمىتى ئىزچىل جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتىنى قوللاش تەسەۋۋۇرىدە بولۇپ كەلدى. بۇنىڭدا جۇڭگو ياپونىيە مۇناسىۋىتىنى ياخشىلاشنى كۆزدە تۇتقان بولسىمۇ، ئەگەر ياپونىيە سەل ئېھتىيات قىلمايدىكەن، ئامېرىكا بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدا ئاراچ پەيدا بولىدۇ. ئۇنداقتا پۈتكۈل ئاسىيا بىر مۇقىمسىز ھالەتكە كىرىپ قالىدۇ. ھەرگىز ئامېرىكا بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدا ئاراچ پەيدا بولمىسۇن. شۇڭا ئامېرىكىنىڭ جۇڭگو سىياسىتىنى دەۋر قىلغان ھالدا، ئامېرىكا ياپونىيە سىياسىتىنى تەرتىپكە سېلىش ئىنتايىن بىر مۇھىم بىر باسقۇچقا كىرىپ كەلدى. شۇڭا بۇ يەردە ئامېرىكىنىڭ يەر شارى سىياسىتى ۋە ياكى ئىندى تىنچ ئوكيان سىياسىتىنى دەۋر قىلغان ھالدا، ئامېرىكىنىڭ سىياسىتىنىمۇ، ياپونىيەنىڭ سىياسىتىنىمۇ تەرتىپكە سېلىش ھازىر ئىنتايىن بىر مۇھىم باسقۇچقا كىرىپ كەلدى، دەيدۇ ياپونىيە گېزىت، ئىقتىسادىي ئۇچۇرلىرى گېزىتى. بۇ خىل تەپسىلىي يېزىلغان خەۋەركەن، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. مانا، بۈگۈن شۇ يەرگىچە سۆزلىدۇق.